La ilaha illa wal hayyul qayyum wa tubu ilayhi min jami'il ma'asi wa junub la hawla wa la quwata illa billahil aliyyil azim nastaghfirullahal azim li wa li walidayya wa li ashabil hukukil wajibatin alayya wa li masyaikhina wa li ikhwanina wa li akhwatina wa li jami'il mu'minina wal mu'minat والمسلمين والمسلمات على أحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبو لك بنعمتك علي وأبو بجنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الفاتحة لحضرة النبي مصطفى سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وذريته وعلى بيته وإتباعه وأمته بإذن الله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الفاتحة لحضرة سادتنا سيدنا أبي بكر الصديق وسيدنا عمر بن الخطاب وسيدنا عثمان بن عفان وسيدنا علي بن أبي طالب رضي الله تعالى عنهم أجمعين وخصوصا عبد القادر الجيلاني وسيدنا محمد سامن يا سامن يا سامن عارفين بالله قدس الله روحهما وبركاتهما في الدنيا والدنيا والآخرة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الفاتحة جهاليتنا للكبروس وصن المرهوم حاجي حسن مدين بن أرميان أرميان بن إلي وخصوصا حسن بن أرميان وخصوصا حاجي مرجوكي بن وان حاجي حسن مدين بابا حاجي سواردي بن وان حاجي حسن مدين وخصوصا بابا حسن بن أجا بابا حسن بن أجا وخصوصا حاجي محمودين بن أسع بن أجا وخصوصاً Bapak Said bin Yang وخصوصاً Bapak Khalid bin Ilan وخصوصاً Ilan bin Miung Bapak Hansip Nisan bin Nisin وخصوصاً Bapak Inan bin Sa'in وخصوصاً Bapak Robi bin Iman وخصوصاً Bapak Hasan Basri bin Madusa وخصوصاً Bapak Icing bin Ibrahim
wa khususan Bapak Ihsan bin Daisin, wa khususan Haji Ahmad bin Ihsan, wa khususan Ibrahim bin Jilin, wa khususan Tong Ali bin Kusin, wa khususan Dayat bin Haji Ibn, wa khususan Haji Adudung Abdurrahman bin Kiyaj Abdurrasid Mismah, wa khususan Bapak Kayan bin Irin, Bapak Haji Adam bin Sare Sare bin Kajak, wa khususan Bapak Usin bin Sare Toni Atmaja bin Usin, wa khususan Bapak Kayan bin Irin, Bapak Kainin bin Irin, wa khususan Bapak Toing bin Kainan, wa khususan Kainan bin Irin, wa khususan Haji Haji Ahmad bin Haji, wa khususan Haji Yang bin Disin Daisin, wa khususan Bapak Irwa Jahari bin Mamad, wa khususan Bapak Mamad bin Haji Iyang, wa khususan Bapak Mamad bin Ujang, Bapak Mamad bin Ujang, wa khususan bi anna Allah yaghfiru junubahum wa yarhamhum wa yu'li darajatihim fil jannah sya'linlahi lahumul fatiha. A'udzu billahi minas syaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Al-Fatihah jahadiyatun adunum berususun semana wastajuna kajaman sayani bin sayan keji Muhammad Sanwani bin Guras Nawi keji Mudin Murtanda bin Haji Ipan wan Haji Mahmud bin wan Haji Musin wa khusus Marusad Abi Tajuddin bin Kiai Muhammad Sanwani wa khusus Ahmad Paki bin Kiai Muhammad bin keji Haji Ahmad wa khususan almarhum wal marhumah jamaah Masjid Jami Nurul Iman wa khususan jamaah Musalla Al-Farhan wa khususan almarhum wal marhumah jamaah Musalla Al-Kahfi wa khususan abaina wa ummahatina wa jadina wa jadatina wa limasai masaikhina wa liikhwanina wa liikhwatina wa li jami'il mu'minina wal mu'minat wal muslimina wal muslimat al ahya'i minhum wal amati birahmatika ya arhamar rahimin bin yatifin lahum junubahum sya'linlahi lahumul fatiha. A'udzu billahi minas syaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Al-Fatihah bin Yabdil Barakah amin wa salamah wa taufiq wal hidayah wa bita isir umur wal hikmat ya'ulum minna pi'ah warjakil wasi'ah warjakil wasi'ah warjakil wasi'ah wa dafil bala wal gula wal waba wal basa wal fitan wal mihan wa ta'un wal amrad wa fatna wa ampusana wa klana wa imanana wa uladana wa jiranana wa amlana min syaril insi wa isyatin wa min syaril jabarin wa min syarri kulli disar bima sita wa kifasita bi khurmatil anbiya wal mursalin wa sa'da wa salihin wa ila hadratin nabi al fatiha. A'udzu billahi minas syaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Dimohonkan keikhlasannya untuk membaca suatu buah surat kembali untuk pembangunan Masjid Jami Nurul Iman. Mudah-mudahan rezekinya dimudahkan oleh Allah Subhanahu wa taala, prosesnya dimudahkan oleh Allah Subhanahu wa taala, dari mana jalannya mudah-mudahan Allah Subhanahu wa taala memberikan rezeki yang banyak, yang halal, yang barokah untuk pembangunan Masjid Jami Nurul Iman, para pekerjanya, penitianya DKM Masjid Jami Nurul Iman beserta jajaran
kesehatannya, mudah-mudahan diberikan kesehatan oleh Allah Subhanahu wa taala, diberikan kesabaran oleh Allah Subhanahu wa taala. Ala hajihi niyah wa li kulli niyatin salihah wa ila hadratin nabi al-fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهض به العقاد وتنفرج بالقراب وتقضى بالحوائج وتنال بالرقائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل مأموم لك. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يسمع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء واسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم لك الحمد يا الله يا مولانا يا الله يا معبود اللهم صل وسلم وبارك على سيدنا محمد في الاولين وفي الاخرين وبارك وسلم رضي الله تبارك وتعالى كل صحبه رسول الله اجمعين امين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا شاكرا حمدا نائما حمدا يوافي نعمه ويكافئ مجيدا يا ربنا وإلهنا وخالقنا ورزقنا ولك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك الكريم ولعظيم سلطانك اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربيانا صغارا اللهم انزل رحمة وسبعة ومغفرة علينا وعلى آل القبور خصوصا المرحوم والمرحومة جماعة مسجد جامع نور الإيمان وخصوصا المرحوم والمرحومة جماعة مصلى الفرحان وخصوصا المرحوم والمرحومة جماعة مصلى الكهفي وخصوصا آبائنا وأمهاتنا وجدنا وجداتنا ولمشايخنا ولإخواننا ولإخواتنا ولأستاذنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات على أحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم ارحمهم رحمة الأبرار يا أيها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم إنا نسألك سلامة علينا يا الله في الدين والدنيا والآخرة وعافية في الجسد وصحة في البدن وزيادة في العلم وبركة في رزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت اللهم هون علينا يا الله في سكرات الموت والنجاة من النار والعفو عند الحساب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم واهدنا ووفقنا إلى الحق إلى صراط مستقيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Mudah-mudahan pembacaan suratul Fatihah doa-doa kita dapat diterima dikabul oleh Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Kurang lebih mohon maaf akhirul kalam. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.